ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىردان كۆرەرمەنلەر! سىلەرنىڭ دىققىتىڭلارغا قازاقىستان ئۇيغۇرلىرى كانالىدىكى خەۋەرلەر پروگراممىسىنى ھاۋالە قىلىمىز. ھۇزۇرۇڭلارغا قازاقىستان ئۇيغۇرلىرىغا مۇناسىۋەتلىك يېڭىلىقلارنى سۇنماقچىمىز. سىلەر بىلەن خەۋەر بۆلۈمىنىڭ يۈرگۈزگۈچىلىرى شاھنىزا ئەزىز قىزى ۋە ئەيسىجان ئادىلجان ئوغلى. سەمىمىي خەۋەرلەر بىزنىڭ كانالىمىزدا. Ассаламу алейкум, дорогие зрители! Вы смотрите программу «Новости» на канале «Казахстан Уйгурлары». Предлагаем вашему вниманию новости и анализ материалов о жизни уйгуров Казахстана. С вами ведущие блока новостей Эйсаджан Адылджан оглы и Шахниза Азиз кызы. Здесь делают честные новости. 27 июня в городе Алматы в кафе «Чита Грита» прошло первое собрание нового общественного объединения под названием «Республиканское объединение уйгуров». Модератором собрания выступил жигит биши Алатауского района Махмучан Мансуров. В начале собрания была утверждена повестка дня. Первое. Утверждение устава РО «Республиканское объединение уйгуров». Второе. Выборы членов правления РО «Республиканское объединение уйгуров». Третье. Выборы председателя и заместителей председателя РО «Республиканское объединение уйгуров». Четвертое. Утверждение положения о жигит биши. Пятое. Выборы генерального жигит биши уйгуров Казахстана. Шестое. Выборы руководства Союза уйгурской молодежи Казахстана. С докладами выступил Шавкет Назаров, Акимжан Арупов, Рустам Гаитов, Абдумеджид Иминов. ئەڭ ئاساسىي، ئۇلارنى 9 يىللىق شېرىن ئۇيقۇسىدىن ئويغىتىۋەتكەن كىم؟ يەنە بىز بولدۇق. جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭ پائالىيىتىنى تەنقىدلەپ، ھېسابات سايلام يىغىنىنى تەلەپ قىلغاندىن كېيىن، بولۇپمۇ قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ ئومۇمىي يىغىنىنى ئۆتكۈزۈش بويىچە قۇرۇلغان تەشكىلىي كومىتېت ئۆز ئىشىنى باشلىغاندىن كېيىن، ئۇلار، يەنى جۇمھۇرىيەتلىك مەركەزنىڭ بېشىدا ئولتۇرغان تۆت بەشى خەلقتىن بۆلۈنۈپ، يالغۇز قالغانلىقىنى سەزگەندىن كېيىن، ئۆزلىرىگە ئاھالىنى جەلپ قىلىشقا باشلىدى. Из семи кандидатов посредством тайного голосования Акимжан Арупов был избран главой РО «Республиканское объединение уйгуров». رەھمەت، خەلقىم. بىراق مەن مۇنداق ئويلايمەن، بىز كوماندا بىلەن ئىشلىگەن. И кого бы ни выбрали, я думаю, это выбрали путь демократии, путь построения нового Казахстана. Остальные кандидаты Малик Касымов, Шавкет Назаров, Рустам Гаитов, Сульфи Машрапов и Абдумеджид Иминов заняли посты заместителей председателя. По результатам открытых выборов Толкун Разиев был избран на пост генерального жигит биши уйгуров Казахстана. На собрании, по официальным данным оргкомитета, приняли участие около 350 человек. Место собрания переносилось три раза. В итоге собрание прошло в кафе «Чита Грита». Один из участников собрания выступил против того, что в Совет мудрецов не вошел ни один человек, являющийся специалистом в области исламоведения. ئەمدى سۆزنى دانىشمەنلەر كومىتېتىدا دىنىي ئادەمدىن بىر ئادەم يوقكەن. شۇ بىر ئىمامنى يا بولمىسا بىرسىنى سايلىساڭلار بولاتتى. كىم جاۋاب بېرىدۇ؟ دىنىي تەرەپتىن بىر ئادەمنى قوشۇپ قويساڭلار بولىدۇ. ئەلىشېر، ناھايىتى دۇرۇس. В состав Совета мудрецов была предложена кандидатура магистра исламских наук Азатжана Ансарова. Однако из-за возрастных ограничений его кандидатура была отклонена. ياش يامان. Совет мудрецов. Давайте обсудим дополнительно, введём. Нет, нет, не надо. 40 лет считается возраст пророка, когда пророку пророчество пришло. Это уже возраст, когда президент. Отлично. Дело в том, стоп, стоп, я скажу. Дело в том, что у нас магистров исламских наук выше 70 лет нету. Они только вот к 40 годам ближе. Исключение. Так. Один из участников собрания по неизвестным редакции причинам был выведен из зала собрания. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئاكا. يېڭى تەشكىلاتنىڭ قۇرۇلۇشى بىلەن خەلقىمىزنىڭ ھاياتىدا نېمە ئۆزگەرمەك؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەلۋەتتە، بىزنىڭ كۈتكىنىمىز بويىچە چوڭ ئۆزگىرىشلەر بولىدۇ. چۈنكى بۇ يېڭى تەشكىلاتنىڭ قۇرۇشتىكى ئاساسىي مەقسەتمۇ شۇ. ئۆزۈڭلارغا مەلۇم، مۇشۇ ئاخىرقى يىللاردا ئۇيغۇرلار مۇشۇ ئالمۇتىدىن باشلاپ، ناھىيە، ناھىيە، ۋىلايەت، ۋىلايەت، ھەممە يەرلەردە بۆلۈنۈپ، چېچىلىپ، ئۆزئارا ناھايىتى بىر سوغۇق مۇناسىۋەتلەر قېلىپلاشتى. بىزنىڭ ئاساسىي مەقسىتىمىز مانا مۇشۇ ھەممە چېچىلىپ پىتىراپ يۈرگەن جەمئىيەتلىك تەشكىلاتلىرىمىزنىڭ بېشىنى قوشۇپ، بىر ھەمكارلىقتا بىر مىللىي مەدەنىيىتىمىزنى تەرەققىي ئەتكۈزۈش. بۇ بەزىلەردە سوئال تۇغۇلىدۇ، رېسپۇبلىكا، جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى بارغۇ دەپ. مەن بۈگۈنكى كۈندە قەتئىي ئېيتالايمەن. جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى ئاللىقاچان جۇمھۇرىيەتلىك ستاتۇسىنى يوقىتىپ قويغان. چۈنكى ئاددىيلا بىر مىسال، ھازىرقى كۈننىڭ ئۆزىدە بىزگە قازاقىستاندىكى ئۇيغۇرلار ئىستىقامەت قىلىدىغان يەتتە ۋىلايەت ۋە جۇمھۇرىيەت دەرىجىسىدىكى ئىككى شەھەر، ئاستانا بىلەن چىمكەنت، كەچۈرسىلەر، نۇر سۇلتان بىلەن چىمكەنت ۋە شۇنداقلا ئالمۇتا، 120 مىڭ ئۇيغۇر ياشايدىغان ئالمۇتا شەھىرىنىڭ ئېتنو مەدەنىيەت مەركەزلىرى، بايىقى يەتتە ۋىلايەت بىلەن شۇ ئۈچ شەھەرنىڭكى ھەممىسى بىز بىلەن ھەمكارلىقتا ئىشلەيدىغان تىلەكلىرىنى بىلدۈرۈپ، بىزگە مۇراجىئەت قىلدى. ئۇلار جۇمھۇرىيەتلىك ئېتنو مەدەنىيەت مەركەزىنى بىز ئېتىراپ قىلمايمىز، بىز سىلەر بىلەن ئىشلەيمىز دېگەن تەكلىپنى بىزگە بېرىۋاتىدۇ. بىز ئۇنى جان دىل بىلەن قارشى ئالدۇق. ئەمدى قالغان قاتقان مانا مۇشۇ نېمىنىڭ ئۆزىدىلا، قازاقىستاننىڭ ئۆزىدە مۇشۇ جەمئىيەتلىك تەشكىلاتلار ۋە ھەر خىل فوندلار، بىر 40قا يېقىن شۇنداق تەشكىلات، فوندلار باركەن. شۇلارنىڭ ھەممىسى ھازىر بىز بىلەن بىر سەپتە. خۇدايىم بۇيرۇسا، مىللىي مەدەنىيىتىمىز تەرەققىياتىدا چوڭ بىر يۈكسىلىشلەر بولىدۇ دەپ ئويلايمىز. مەرھەمەت، ئەگەر جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى بىزگە ھەم قوشۇلۇپ، مىللىي مەدەنىيىتىمىزنى بىللە تەرەققىي قىلايلى دېسە، مەرھەمەت، بىزنىڭ ئىشىك دائىم ئوچۇق. По поводу новой организации высказал свою позицию Зульфи Машрапов, избранный в состав руководства молодёжного крыла организации. قەدىردان كۆرەرمەنلەر، بارچىمىزغا مەلۇم، ئۆتكەن كۈنلەردە قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ ئومۇمىي يىغىنى بولۇپ ئۆتتى. شۇ يىغىندا ياشلار بىرلىكىنىڭ رەئىسى بولۇپ زۇلفى ئاكا مەشرەپوف سايلاندى. شۇ مۇناسىۋەت بىلەن ئاكىمىز ستۇدىيەگە كېلىپ ئولتۇرىدۇ. خۇش كەپسىز، ئاكا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. زۇلفى ئاكا، مۇشۇ يېڭىدىن قۇرۇلغان ياشلار بىرلىكى ھەققىدە ئېيتىپ ئۆتسىڭىز، ئومۇمىي قانداق مەقسەت قويدۇڭلار، قانداق پىلانغا مۇۋاپىق ئىشلىمەكچىسىلەر؟ رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قازاقىستان ئۇيغۇرلىرى پروگراممىسىنىڭ تاماشىبىنلىرى. بىرىنچىدىن، ئۆزۈمنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتۈپ كېتەي. مېنىڭ ئىسمىم زۇلفى ماشراپوف بولىدۇ. مەن ئۆزۈم يەركەنت تەۋەسىدە تۇغۇلۇپ ئۆستۈم. 11 يىل مابەينىدە خېلىل ھەمراھ نامىدىكى ئۇيغۇر ئوتتۇرا مەكتىپىدە بىلىم ئالدىم. مەكتەپنى تاماملىغاندىن كېيىن، ئالمۇتىدىكى ئابلايخان نامىدىكى خەلقئارا تىللار ۋە ئالاقىلار ئۇنىۋېرسىتېتىدا تەرجىمان فاكۇلتېتىنى پۈتتۈردۈم. ئۇ يەردىن، ئۇنى تاماملىغاندىن كېيىن، مۇشۇ ئالمۇتا تېخنولوگىيە ئۇنىۋېرسىتېتىدىكى ماگىستراتۇرىنى پۈتتۈردۈم. ئېكونومىكا ۋە بىزنېس فاكۇلتېتىدا ئوقۇغان ئىدىم. ھەر خىل يىللاردا كۆپلىگەن تەشكىلاتلاردا، كۆپلىگەن شىركەتلەردە ئىشلىدىم. ھازىرقى ۋاقىتتىمۇ ھازىر كۆپ چوڭ بىر شىركەتتە ئىشلەۋاتىمەن. مۇشۇ تەشكىلات جۇمھۇرىيەتلىك ستاتۇسقا ئىگە بولۇش ئۈچۈن قانۇن بويىچە بىز مۇشۇ 6 ئاينىڭ ئىچىدە 11 رېگىيوندا، خاتالاشمىسام، ئۆزىمىزنىڭ شۆبىلىرىمىزنى ئېچىشىمىز كېرەك. ئەمدى بۇ ئىشىمىزنىڭ ھۆددىسىدىن تەخمىنەن مەن ئويلايمەنكى، بىر 3-4 ئايلاردا چىقىمىز، مەقسىتىمىزگە يېتىمىز. بۇ ئاشۇ رېگىيونلاردا ئاشۇ تەشكىلاتلارنىڭ ئۆزلىرىنىڭ ياشلار قانىتى، ياشلار ئۇيۇشمىسى بولىدۇ. ئەلۋەتتە، بىز ئۇيغۇر ياشلىرى ئاشۇ ئۇيغۇر ياشلار بىلەن، ئاشۇ ئۇيۇشمىلار بىلەن ئىشلەشكە تەييار. ئەمدى ئاشۇ يىغىندا بايا ئېيتىپ كەتكەن ۋەكىللەر مېنى، يەنى كامىلا مامېتوۋا دېگەن قىزىمىزنى، ئۇ قىز ھازىرقى ۋاقىتتا كلېۋېر ئۇيغۇر دېگەن ئىنتېللېكتۇئاللىق ئۇيغۇر ئويۇنلىرىنى ئۆتكۈزۈۋاتىدۇ، ئۆزى ئۇستاز بولۇپ ئىشلەيدۇ. ئۇ قىز، يەنە بىرى ئابدۇماناپ ماخمۇتجان دېگەن يىگىتىمىز، سىلەرنىڭ كەسىپدىشىڭلار، ژۇرنالىست، رىياسەتچى، شۇ ئۈچىمىزنى مۇشۇ ئۇيغۇر ياشلار ئۇيۇشمىسىغا بىزنى سايلىدى. سايلاپ بولغاندىن كېيىن، شۇ ئابدۇماناپ بىلەن كامىلەم، زۇلفى ئاكا، سىزنىڭ ئەمدى بۇ ياشلار ئىشىڭىزدا تەجرىبىڭىز كۆپرەك. شۇ ئەمدى سىز بۇ ئىشتا لىدېرلىق بىر رولنى ئاتقۇسىڭىز، كۆپىنچە پرويېكتلارنى ئالسىڭىز، بىز يېنىڭىزدا بولۇپ ياردەم بەرسەك دەپ، ئۆزىنىڭ مۇشۇنداق بىر ئوي-پىكىرلىرىنى مۇراجىئەت قىلدى، تەۋسىيە قىلدى. مەن ماقۇل دېدىم. بۈگۈنكى كۈنلۈكتە شۇ سىز ئاتاپ ئۆتكەن ياشلارنىڭ سانى قانچىگە يەتتى؟ ئىنايەت بىرلەشمىسى ھەمكارلىقىدا شۇ ۋاقىتلاردا ئاشۇ بىرلەشمىنى رەھمەتلىك مېنىڭ ئۇستازىم بولغان جەمئىيەت ئەربابى تۇرغان ئاكام روزاخۇنوف باشقۇرغان ئىدى. شۇ ئاكىمىزنىڭ ھەمكارلىقىدا بىز ئاشۇنداق دوپپا لايف ناملىق تور بېتىمىزنى ئاچقان ئىدۇق. شۇ تا ئاشۇ كۈنگىچە، مۇشۇ كۈنگىچە بىز ئاشۇ تور بېتىمىزنى ماڭغۇزۇپ كېلىۋاتىمىز. ئۇ تور بېتىمىزدە ھازىرقى كۈندە 15تىن ئوشۇق بال ئىشلەپ كېلىۋاتىدۇ. ئۇنىڭ ئىچىدە ژۇرنالىست بالىلارمۇ بار، موبىلوگراف دەيدىكەن، ۋىدېئوگراف بالىلار بار، فوتوغا چۈشۈرىدىغان بالىلار بار. ئالايىتەن مۇشۇ ياشلارغا بېغىشلانغان بىر ماقالىلارنى يازىدىغان بىر بىزنىڭكى ژۇرنالىست بالىلىرىمىز بار. ئاشۇ بالىلارنى، ئاشۇ بىزنىڭكى توپىمىزنى ھازىر ئىشىمىزدا ئاشۇلارنىڭ كۈچىنى بىز قوللىنىمىز، ئاشۇلار بىلەن ئىشلەيمىز دەپ ئويلايمەن. ئەمدى ئۇنىڭدىن باشقا، ئەمدى ئالايىتەن، ئەمدى بىز يېڭى قۇرۇلۇۋاتقان مۇشۇنداق ياشلارنىڭ ئۇيۇشمىسى بولغاندىكىن، يەنە بىزنىڭكى ئۇيغۇر ياشلار قېتىلىدۇ، ئۆزىنىڭ ياردىمىنى كۆرسىتىدۇ دەپ ئەمدى ئويلايمەن. يېڭىدىن قۇرۇلغان تەشكىلاتنىڭ نامى قازاقىستان ئۇيغۇر ياشلار بىرلىكى، يەنى رۇس تىلىدا ئېيتقاندا «Союз уйгурской молодёжи Казахстана» دەپ، سىز ئاتاپ ئۆتكەندەك توپا لايف پورتالىدا، شۇنداقلا جۇمھۇرىيەتلىك گېزىتىمىز ئازىيە بۈگۈندىمۇ شۇ نام بىلەن يورۇق كۆردى، شۇنداق مەلۇمات بېرىلدى. ئەمدى ھەممىمىزگە، بارچىمىزغا، كۆرەرمەنلىرىمىزگە، سىزگە ھەم مەلۇمكى، رۇستەم خەيرىيېف ئاكىمىز ئۇژې نۇرغۇنلىغان يىللار مابەينىدە شۇ قازاقىستان ئۇيغۇر ياشلار بىرلىكى قۇياپ، بولسىمۇ «Союз уйгурской молодёжи»نى باشقۇرۇپ كەلمەكتە. بۇ ئىككى جەمئىيەتلىك تەشكىلاتنىڭ بىر-بىرىگە ئالاقىسى بارمۇ؟ ئالاقىسى يوق بولغان جاغدايدا، نېمە ئۈچۈن ئىككى تەشكىلاتنىڭ ئېتى بىردەك بولۇپ قالدى؟ شۇنى چۈشەندۈرۈپ ئۆتسىڭىز. شۇنى ئېيتىش كېرەككى، مەن ئۆزەم مۇشۇ جەمئىيەتلىك ئىشلاردا دەسلەپكى قەدەملىرىمنى باسقاندا، مەن ئاشۇ قازاقىستان ئۇيغۇر ياشلار بىرلەشمىسىنى باشلىغان ئىشىمنى. مەن ئاشۇ رۇستەم ئىككىمىز باشلىغانتۇق. رۇستەم خەيرىيېف دېدىڭىزغۇ؟ ئىككىمىز ئۆزىمىزنىڭكى ئاشۇ دەسلەپكى قەدەملىرىمىزنى ئاشۇ بىرلەشمىدە بىز باشلىغانتۇق. ئۇ ۋاقىتلاردا خاتالاشمىسام، قازاقىستان ئۇيغۇر ياشلار بىرلەشمىسىنىڭ رەئىسى رىشات ئاكا ئازنامبېكوف بولغان. بىز ئۇنىڭ ھەمكارلىقىدا ئۇيغۇر KZ دېگەن ئۇيغۇر ياشلارنىڭ ئىنتېرنېت پورتالىنى ئاچقان ئىدۇق. كېيىن كۆپلىگەن بىزنىڭكى مۇشۇنداق ياشلارغا باغلىق بولغان ئىش تەدبىرلەرنى ئۆتكۈزگەن ئىدۇق. مەن مىسالغا قازاقىستان ئۇيغۇر ياشلار بىرلەشمىسىنىڭ رەئىسىگە مەن ئۆزۈمنىڭ بىر نامزىتىنى قويغىنىم يوق. چۈنكى ئەمدى ئۇنىڭ ئۆزىنىڭ رەئىسى بار. مەن قازاقىستان ئۇيغۇر ياشلار بىرلەشمىسىگە ئۆزۈم ھۆرمەت بىلەن قارايمەن. چۈنكى مەن بايا ئېيتىپ كەتكەندەك ئۆزۈمنىڭ دەسلەپكى قەدەملىرىمنى قۇياپتا باشلىغان. ئۇلار ھەقىقەتەن ئۆزىنىڭ ئىشلىرىنى يۈرگۈزۈۋاتىدۇ. بىز بولساق ئەمدى ئالايىتەن ياشلار بولۇپ، ئالايىتەن بىر ياشلارنىڭ ئۇيۇشمىسى بولۇپ ئۆزىمىز ئىشىمىزنى يۈرگۈزىمىز. شۇڭا ئەمدى ئويلايمەنكى، بىزنىڭكى ئۇيغۇر ياشلار ئۇيۇشمىسىنىڭ نامى باشقىچە بولىدۇ. ئەمدى ئۇنىڭ نامى قانداق ئاتىلىدۇ؟ ئاللا بۇيرۇسا، مۇشۇ ئىككى-ئۈچ كۈنلەردە ئېنىق بولىدۇ. نامى ئۆزگىرىدۇ دېمەك. نامى ئۆزگىرىدۇ. ئەلۋەتتە، نامى ئۇنىڭ، بىزنىڭكى ياشلار ئۇيۇشمىنىڭ نامى ئۆزگىرىدۇ. ئۇ جەمئىيەتلىك تور بەتلەردە ئاشۇنداق چىقىپ كەتتى. ئەپسۇس، ئۇ بىزنىڭكىمۇ بىر خاتالىقىمىز دەپ ئويلايمەن. شۇڭا بىز ھازىر كۆپلىگەن جەمئىيەت تور بەتلەردە ئۇ ئاشۇ ئېلاننى ئېلىۋەتتۇق. كېلەچەكتە مۇشۇ قۇياپ بىلەن ھەمكارلىقتا ئىشلەش مۇمكىنچىلىكىنى قاراشتۇرامسىلەر؟ ئەلۋەتتە، ئەمدى پەقەتلا قۇياپ ئەمەس، مۇشۇ ھەقىقەتەن بىزنىڭ مەدەنىيىتىمىزگە، مائارىپ ساھەلەرگە، مۇشۇ ياشلارنىڭ تەرەققىي ئېتىشىگە ئۆزىنىڭ ئۈلۈشىنى قوشىمەن دېگەن يىگىت-قىزلارغا بىزنىڭ ياشلارنىڭ ئۇيۇشمىنىڭ ئىشىكى دائىم ئوچۇق. ئەگەر كېلەچەكتە قۇياپ ۋەكىللىرى، زۇلفى، كېلىڭلار، بىرلىكتە بىر ئىشلارنى يۈرگۈزەيلى، ماڭغۇزايلى دېسە، مەيلى، بىز ئەمدى بىزنىڭكى مەقسىتىمىز بىر، نىشانىمىز بىر. مەن ئويلايمەنكى، ئەمدى مۇشۇنداق ئىشلارنى كېيىن كېلەچەكتە بىللە ماڭغۇزساقمۇ، بەلكى مۇشۇنداق بولۇپ قالار. ئەمدى ئاخىرقى ۋاقىتلاردا تور بەتلىرىدە ئىنتايىن كۆپ خېيتېرلار دەيمىز، قانچىلىك سىزگە قوللاپ-قۇۋۋەتلەش كۆرسىتىلسە، شۇنچىلىك خېيتېرلارنىڭ سانىمۇ ئۆسۈپ كېتىپ بارىدۇ. ئۇلارغا ئېيتىدىغان جاۋابىڭىز بولسا، كامېرغا قاراپ ئېيتسىڭىز. خېيتېرلار بولغىنى ياخشى. خېيتېرلار بولغىنى بىلەن مېنىڭ پودپىسچىكلىرىم ئۆسۈپ كەتتى ھازىر. ئىنستاگرام، تور بەتلەردە بەزى بىر ياشلار مېنىڭ ھەققىدە بىلمىسىمۇ، ئاشۇ خېيتېرلار ئارقىلىق مېنىڭ كىم ئىكەنلىكىمنى بىلدى ئەمدى. تۈنۈگۈندىن مانا ئاخىرقى ئىككى-ئۈچ كۈنلەردە بىزنىڭكى مۇشۇ پودپىسچىك سانلار ئۆسۈپ، ھەتتاكى مېنىڭ شەخسىي تور بېتىمدە يامان جىق پودپىسچىكلار بولۇپ كەتتى ھازىر. شۇلارغا، ئاشۇ خېيتېرلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ئۇ خېيتېرلار بىر چەتتە قالسۇن. ئىككىنچىدىن، مېنىڭ ئېيتىدىغىنىم بىزنىڭ ياشلارغا، ئېيتىپ كەتتۇققۇ بىز قازاقىستان ئۇيغۇر ياشلار بىرلەشمىسى دەپ شۇ. قازاقىستان ئۇيغۇر ياشلار بىرلەشمىسى بىز رۇستەم بىلەن شۇ يەردە دەسلەپكى قەدەملەرنى باسقاندا، بىرىنچى ئىشلارنى قىلغاندا ھەقىقەتەن ئۇ قۇياپتا مىللەتپەرۋەر بىزنىڭ ئاكىلىرىمىز، ھەدىلىرىمىز ئىشلەتتى. ھەقىقەتەن مۇشۇ قازاقىستان ئۇيغۇرلار بىرلەشمىسىگە ئۆزىنىڭ چوڭ بىر ئۈلۈشىنى قوشۇپ كېلىۋاتاتتى. بۇ ۋاقىتلاردا مەن ئېسىمدە باركى، ئاشۇ غېنى باتۇر، مەمەت باقىيېۋنىڭ ھەيكەللىرىنى ئورنىتىپ، مۇشۇ ياشلارنىڭ ئالايىتەن بىر فورۇملارنى ئۆتكۈزەتتى. شۇ ئەمدى، ئەپسۇسكى، كۆپىنچە خېتىرلار بەزى بىر ياشلار ئۇيۇشمىلىرىنىڭ ئەزالىرى بولۇپ قېلىۋاتىدۇ ھازىر. ھەقىقەتەن بىر ھەقىقىي نەق بىر جاغداينى بىلمەي، ئالايىتەن بىر مىش-مىش پاراڭلارنى ئىنتېرنېت ئارقىلىق، ئاشۇ جەمئىيەتلىك تور بەتلەر ئارقىلىق، ئىنستاگرام بولسۇن، فېيسبۇك بولسۇن، شۇ ئارقىلىق تارقىتىۋاتىدۇ. مېنىڭ ئېيتىدىغىنىم، بىز ھەممىمىز بىر ئۇيغۇر خەلقى، بىر مىللەت. بىرىنچىدىن، بىز بىر-بىرىمىزگە ئىززەت-ھۆرمەت كۆرسىتىپ ئىشلىشىمىز كېرەك. سىلەر تەرەپتىن ماڭا بىر سوئاللار بولسا، مەرھەمەت، مەن ھەر بىر سۆھبەتكە تەييار، دىئالوگقا تەييار. مېنىڭ تور بېتىم ھەممىسىگە ئوچۇق، مەن ھېچكىمگە ياپمىدىم. مېنىڭ نومۇرۇم دوپپا لايفنىڭ نومۇرىغا يېزىقلىق. ليۇبوي ۋاقىتتا تېلېفون قىلىڭلار. مەن ئاشۇ سۆھبەت يۈرگۈزۈشكە تەييار. مۇشۇ بەزى بىر كوممېنتاتورلار، پىكىر قالدۇرغۇچىلار دوپپا لايفتا بىزنى بلوكقا تىقىۋەتتى، يەنە بولسىمۇ ئۇ دوپپا لايف تور بېتىنى كۆرۈش مۇمكىنچىلىكىدىن ئايرىدى دەيدۇ. بۇ ھەق گەپمۇ؟ ئەمدى ئۇنى ھەق گەپ بولسىمۇ، بىز ئۇنى ھازىر قارايمىز، تەكشۈرەمىز. چۈنكى مەن ئۆزۈم ئۇ تور بەتلەرنىڭ ئادمىنىستراتورى ئەمەس، چۈنكى ئاخىرقى كۈنلەردە ئۆزۈمنىڭ تەن سالامەتلىكى سەل ناچارلىشىپ، مەن ھازىر ئۆزۈمنىڭ كۆپىنچە تور بەتلەرگە قارىمايمەن. ئۇنىڭ ئالايىتەن ئادمىنلىرى بولىدۇ. ئەگەر ئۇلار تەرەپتىن شۇنداق بىر ھەرىكەتلەر بولسا، ئەمدى رۇسچە ئېيتقاندا، мы будем с этим разбираться. Но блок كىرىپ كەتسە، конечно, разблокировка будет в этом плане. Что нужно сделать, чтобы попасть в блок Доппа Лайф? Провокации не надо делать, не надо писать какие-либо провокационные посты, комментарии, которые нарушают целостность нашего государства и в целом нашей нации, нашей общины. А так, в целом, как я и отметил, мы всегда готовы к диалогу. Если у людей были какие-либо вопросы касательно меня, можно было лично ко мне обратиться. Мой номер есть у многих людей. Я никого не отклоняю, никому не запрещаю. Поэтому можно было лично ко мне написать или позвонить, узнать и разъяснить информацию, прежде чем что-либо публиковать. Пресс-служба Республиканского этнокультурного центра уйгуров Казахстана пока никак не прокомментировала прошедшее собрание, однако пообещала сделать это в ближайших выпусках. ئىيۇن ئېيىنىڭ ئاخىرىدا ئالمۇتا شەھىرىدىكى جۇمھۇرىيەتلىك دوستلۇق ئۆيىنىڭ ھويلىسىدا ئۇيغۇرنىڭ مىللىي مەيرەملىرىنىڭ بىرى كۆك چۆچۈرە ئاتاپ ئۆتۈلدى. كەڭ يېيىلغان داستىخان ئەتراپىدىكى بارلىق چوڭ-كىچىكنىڭ يۈزىدە خۇش تەبەسسۇم، كەيپىياتى يۇقىرى. ئەلۋەتتە، مىللىي مەيرەملىرىمىزنىڭ بىرى بولغان كۆك چۆچۈرە بۇنىڭدىن خېلىلا ئىلگىرى، يەنى باھاردا ئۆتۈشى كېرەك ئىدى. ئەپسۇس، بەلگىلىك سەۋەبلەرگە بولا ئۇ كېيىنگە قالدۇرۇلدى. مەيرەمنىڭ رەسمىي قىسمىدا سۆزگە چىققان جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى رەئىسىنىڭ ئورۇنباسىرى، ئالىي كېڭەش رەئىسى دولقۇنتاي ئابدۇلخېلىل، ۋايناخ قازاقىستان چېچەنلىرى ۋە ئىنگۇشلىرى ئاسسوتسىياتسىيەسىنىڭ رەئىسى ئاخمەت مۇرادوف ۋە ئورال شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى ئاسىيەم ئۈسەنوۋا كۆپچىلىكنى مەيرەم بىلەن تەبرىكلىگەچ، ئىللىق تىلەكلىرىنى ئىزھار قىلدى. شۇنداقلا ناتىقلار ئۇشبۇ چارە-تەدبىرنىڭ ئاساسىي مەقسەت مۇددىئاسى پەقەت كۆك چۆچۈرە مەيرىمى ئەمەس ئىكەنلىكىنى ئېيتىپ، ئۇنىڭ قازاقىستان جۇمھۇرىيىتىدىكى مىللەتلەر ئارا رازىمەنلىك بىلەن ئىناقلىقنى تېخىمۇ تەرەققىي يەتكۈزۈشكە بېغىشلانغانلىقىنى قەيت قىلدى. ئەسسالامۇئەلەيكۇم، زەڭگۈر ھەدە. بۈگۈنكى كۆك چۆچۈرە مەيرىمىدىن ئالغان ھېسسىياتلىرىڭىز بىلەن بۆلۈشسىڭىز. ئەسسالامۇئەلەيكۇم. مەن ئۇزۇندىن بېرى تەييارلىق بىلەن كېلىۋاتقان كۆك چۆچۈرە مەيرىمى ئۆز مەبلىغىگە يەتتى. چۈنكى ئۆزۈڭلار كۆرۈۋاتقاندەك داغدۇغا بىلەن ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. كۆك چۆچۈرە مەيرىمى مىللىي مەيرەملەر قاتارىغا قازاقىستان ھۆكۈمىتى تەرىپىدىن كىرگۈزۈلگەن. مۇشۇنداق فېستىۋاللار ئەمدى ھەر يىلى بولۇپ ئۆتىدۇ. بۈگۈن بۈگۈنكى مەيرەمگە بارلىق ئالمۇتا ئوبلاستىدىكى مەدەنىيەت مەركەزلىرى قاتنىشىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىللە، قاراساي مەدەنىيەت مەركىزى، ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى خانىم-قىزلار مۇشۇ مەيرەمنى تەييارلىق بىلەن ئېلىپ كەلدى. مەن ئۇلارغا ئۆزۈمنىڭ رەھمىتىنى ئېيتماقچىمەن. 18 июня в городе Алматы прошёл первый международный детский фестивальный день букваря «Әліппе», организованный филиалом Республиканского этнокультурного центра уйгуров Казахстана в городе Алматы и руководством организаторской группы «Әліппе». В творческом конкурсе приняли участие более 150 детей из разных школ, включая участников и гостей из Кыргызстана. Открылся фестиваль с массового исполнения гимна Республики Казахстан, после чего дети начали программу своих творческих выступлений, представляя свои средние школы. Это игра на народных инструментах, исполнение народных танцев, вокальные номера. Этот конкурс талантливых детей показал огромный потенциал творческих школьников. С приветственным словом выступили председатель филиала Республиканского этнокультурного центра уйгуров Казахстана в городе Алматы, член Ассамблеи народа Казахстана Абайдулла Джапаров и председатель организационной группы конкурса «Әліппе» Эркин Ибдемин. Данный фестиваль и творческий конкурс в рамках «Әліппе» мы планируем сделать ежегодным и приурочить его ко Дню защиты детей. Считаю, что подобные фестивали раскрывают творческий потенциал наших учеников, уделяют дополнительное внимание воспитанию. Республиканский этнокультурный центр уйгуров Казахстана проводит работу по развитию школ и образованию детей ежегодно, поощряет учителей наградами и премиями, а также проводит совместные со школами конкурсы, олимпиады и фестивали. Уверен, что Международный детский фестиваль букваря «Әліппе» станет традиционным, и дети будут ожидать его проведения, подчеркнул в своем выступлении Абайдулла Джапаров, после чего поздравил всех участников со школ, их учителей и родителей. Все участники были награждены грамотами и памятными подарками. 15-ئىيۇن كۈنى ئەمگەكچى قازاق ناھىيەسى چېلەك يېزىسىدا ئىلى ۋادىسى، ئىلى ئۆڭۈرى گېزىتىنىڭ رېداكتورى ئابدۇماناپ ئابلىزوف ۋە ئورۇنباسارى ژۇمان ماتاي بىلەن ئۇچرىشىش ئۆتكۈزۈلدى. ئىككى تىلدا چىقىۋاتقان بۇ گېزىت 1934-يىلدىن باشلاپ نەشر قىلىنىۋاتىدۇ. كەڭ كۆلەملىك خەلقىمىز سۆيۈپ ئوقۇيدىغان بۇ گېزىت ناھىيەدە ئۆتكۈزۈلۈۋاتقان ئىش-چارىلەرنى يورۇتۇپ كەلمەكتە. باش مۇھەررىر ئابدۇماناپ ئابلىزوف مۇشتەرىلەر سانىنىڭ ئۆسۈشىگە تۆھپىسىنى قوشۇپ كېلىۋاتقان ژۇت جامائەتچىلىككە تەشەككۈر ئىزھار قىلىپ، ئوقۇرمەنلەر سانىنىڭ يەنىمۇ كۆپىيىدىغىنىغا ئىشەنچ بىلدۈردى. ئۇچرىشىش ئاخىرىدا مەدەنىيەت مەركىزى شۆبە ئەزالىرى ۋە يىگىت باشلىرى ۋە خانىم-قىزلار رەئىسلىرى مۇشتەرى توپلاشنى جانلاندۇرۇشقا پىلانلارنى قۇرۇپ، ياخشى نەتىجىلەرنى كۆرسىتىشكە ۋەدىلەرنى بەردى. «Тысячи лет по пути Махмуда Кашгарского». Именно под таким названием стартовал новый проект, где принимает участие видный уйгурский учёный-тюрколог Карлин Махпиров. Наследие Махмуда Кашгарского, жившего и творившего в эпоху Караханидов, имеет весьма важное значение не только для нашей истории, но и для истории всех тюркских народов, как тогда, так и сейчас. Следовательно, мы имеем полное право гордиться выдающимся учёным, мыслителем и творцом своей эпохи, говорит он по этому поводу. Тысячу лет после создания знаменитого словаря тюркских наречий Махмуда Кашгари, ставшего энциклопедией тюркского мира XI века, в XXI веке вновь возникает необходимость проведения масштабных полевых работ по исследованию на местах языковых, культурных, социальных и экономических особенностей развития тюркских народов на современном витке развития человеческого общества. قازاقىستان ئۇيغۇر ياشلىرى بىرلىكىنىڭ رەئىسى رۇستەم قايرىيېف دۆلەت رەھبىرى قاسىم ژومارت توقايېۋنىڭ ئالقىش خېتىگە سازاۋەر بولدى. پۇرسەتتىن پايدىلىنىپ، قۇياپ رەئىسىگە مۇبارەك بولسۇن دېمەكچىمىز. دوخا شەھىرىدە ئۆتكەن ئازىيا چېمپىيوناتىدا گىمناستىكا سپورت تۈرىدىن ياش چېمپىيون نارىمان كۇربانوف كۈمۈش مېدالغا سازاۋەر بولدى. پۇرسەتتىن پايدىلىنىپ، سپورتچىغا ساغلام سالامەتلىك ۋە يېڭى ئۇتۇقلار تىلىمەكچىمىز. پەقەت ئالغا! دۇنيا خەۋەرلىرىدىن ئۇچۇر. Расстрел уйгурских демонстрантов в городе Урумчи 5 июля стал самым кровопролитным инцидентом в стране за последние два десятилетия. Днём воскресенья, 5 июля, торговцы с рынка, к которым присоединились и другие уйгуры из Урумчи, закрыли свои лавки и вышли на демонстрацию. Сначала у них в руках не было ни палок, ни камней. Они просто требовали от властей правосудия. Только по официальным данным, число погибших в тот день достигло 156 человек. Раненых было более 1000. В связи с трагическими событиями, которые настигли наш народ, Всемирный уйгурский конгресс опубликовал следующий призыв, обращённый к уйгурам всего мира. Цитирую. 5 июля мы должны отдать дань памяти храбрым сыновьям и дочерям уйгурского народа, которые пожертвовали своей жизнью во благо народа. Вспоминая их, мы должны ещё раз напомнить миру о жестокости Коммунистической партии Китая. Руководящий орган Всемирного уйгурского конгресса принял следующее решение в связи с этой трагической датой, 13-й годовщины резни в Урумчи 5 июля 2009 года. Первое. Недавно обнародованные полицейские файлы Синьцзяна, оказавшие большое влияние на международное сообщество, станут главным девизом и направляющей идеей трагической даты 13-й годовщины резни в Урумчи. Именно по этой причине некоторые выдержки из вышеупомянутых полицейских файлов Синьцзяна были специально диджитализированы, чтобы обеспечить единообразное использование этих изображений в акциях протеста и памятных мероприятиях, проводимых каждой организацией. Конгресс предоставляет эти цифровые документы нашим политическим активистам в разных странах. Второе. В связи с 13-й годовщиной будут отправлены письма, описывающие кровавый геноцид Китая в отношении уйгуров, в Комитет по правам человека Организации Объединённых Наций, в Европейский Союз, в Европарламент, в США, в ряд западных демократических стран и в правозащитные организации. Мы надеемся, что наши организации и политические активисты, действующие во всех странах, совместно воспользуются заявлением Конгресса и письмом протеста, подготовленным на этой неделе. Третье. Просим уйгурские организации и активистов Конгресса использовать специально подготовленные Конгрессом письма для того, чтобы обратиться в правительства и парламенты в странах их проживания. Четвёртое. По случаю трагической 13-й годовщины резни в Урумчи каждая из наших организаций и общин должна объединиться и работать вместе, чтобы объединить тюркско-исламские организации, правозащитные организации и другие неправительственные организации в странах, где они живут, для единения на пути спасения нашего угнетённого народа. Пятое. С 5 по 7 июля все уйгуры, если этого разрешат законы их страны, должны развешать на своих балконах и машинах флаг Восточного Туркестана и выразить таким образом свой протест. Шестое. Мы призываем все восточно-туркестанские организации и политических активистов с 5 июля на протяжении трёх дней поставить чёрно-белые фотографии и вести свои социальные сети в чёрно-белом цвете в ознаменование своей скорби. Седьмое. Всемирный уйгурский конгресс призывает уйгуров во всём мире приостановить на неделю свадьбы и различного рода увеселительные мероприятия для того, чтобы выразить скорбь по жертвам урумчинских событий. Восьмое. Комитет по делам религии Всемирного уйгурского конгресса постановил, что необходимо 5 июля почтить память мучеников во всех уголках мира, организовать поминальные обеды и прочитать молитвы за их души. Нашим организациям и политическим активистам в странах, не имеющих возможности проведения демонстраций, следует уделить особое внимание этой деятельности и уже сейчас серьёзно заняться её подготовкой. Девятое. Всемирный уйгурский конгресс и организации, входящие в её состав, должны быть в тесном сотрудничестве с представителями средств массовой информации. Необходимо дать миру огласку о 13-й годовщине кровавых событий посредством прессы. Также очень важно подготовить материалы для публикации. Конец цитаты. На этом наша программа подходит к завершению. В эфире был канал «Казахстан Уйгурлары» с программой «Новости». Здесь делают честные новости. بىزنىڭ پروگراممىمىز مۇشۇنىڭ بىلەن تامام. ئېفىردا بولغان قازاقىستان ئۇيغۇرلىرى كانالى خەۋەرلەر پروگراممىسى. سەمىمىي خەۋەرلەر بىزنىڭ كانىلىمىزدا.